الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی۔ اور جناب، خبر شامل کرینے جناب سرائیکی صوبے دے ہک خوبصورت آرٹسٹ دی، خوبصورت فنکار دی، چاچا ریاض وسیب دا ماݨ، خوبصورت فنکار، خوبصورت آرٹسٹ، خوبصورت شاعر، جیڑھے کہ ماشاءاللہ عنقریب ہک فلم شروع کریندے پن سرائیکی وسیب دی دھاں۔ اور ماشاءاللہ کہیں تعارف دے محتاج کینی، خوبصورت لکھاری ہن، کافی سارے گانے اچ، کافی سارے ڈرامے اچ، کافی ساریاں فلماں اچ چاچا ریاض نے کم کیتا ہے۔ اور واٹس ایپ دی دنیا دا جاݨا پہچاݨا نام چاچا ریاض وسیب دا ماݨ۔ اور میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے جھوک ٹی وی۔ اور جناب، اگر تساں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، لائک نہیں کیتا، کمنٹس نہیں کیتے، تے جناب جلدی توں پہلے ساݙا چینل سبسکرائب کریسو اور لائک کریسو۔ اگر تہاکوں ساݙی خبر اچھی لڳے تے کمنٹس ضرور کریسو۔ انشاءاللہ تعالیٰ ایویں ہی خوبصورت خبراں، وسیب دیاں سرائیکی خبراں گھن کے میں حاضر تھیندا رہساں۔ اللہ حافظ۔ شکریہ۔ جی جناب، اے ہن ساݙے وسیب دی جانی پہچانی شخصیت، جانے پہچانے انسان، خوبصورت فنکار، خوبصورت آرٹسٹ، چاچا ریاض وسیب دا ماݨ۔ اور انشاءاللہ تعالیٰ بہت جلد ہک خوبصورت سرائیکی فلم شروع کریندے پن۔ انشاءاللہ تعالیٰ ضرور تہاکوں نظر آسی۔